رفتم دم ترمنده ندم. ای، یک رقم خوابم آمده، اوف خدا. ای آهنگ از کجا میه؟ باش، خوابه؟ کی هسته اینجی؟ ای قربان خوارزده، خوابم گرفته. ای بی‌سوره مینک، مینک ده خوا خمی چیمنه. متل تا یک دفعه. اشتم تلفن چی دوزی کنم، تورگویی نکن، خو؟ تشکی می‌گیرم. ببر بیلو. کم اذیت کنی امور. ببر، اذیت نکن مرغ در، ببر. آ، خیر که یک لحظه اذیت کنی، ببر دیگه. دختر، کوشش نکن، تلفن بیلو. او تو دیگه بای. او بیر از رسنیک نمی‌گرفتم، نه ما. خو، بیدار کنم نه؟ موری خانه زیا. بابش پرسان کنی. تانه یک جای مرتکو جای. با مرتکو نماده کس از نشد. تو کوینتی؟ خو، خو. کس از گفت نشد. هر خودون مسته. کس از نمده. نمده نه. خو، چیکار کنی؟ الو خو، بابش هم کنی. تا خانه بری، شاید بابش خانه باشه. کوی کن دیگه. کوی کنی؟ بابش تو. قربان خوارزه؟ او قربان خوارزه. قربان؟ چیز خاله؟ بال چو، مو خانه شم آمده. نه، نه، آب مزیام آمده. او شیبو. آهنگ تو ما گل کدوم، چارج تلفن خلاص شده گفته. هیچ خبری نمشی. دوز موز بای امور ببره بسم. خو، بابت هسته؟ مندنش نین بولای. آها، چی ما ایزی دخواه. جور باشی. بابت خانه؟ او یه لخلانه، چی ماش دخواه. او ما چی مایم دخواه به خدا. موگیم بابت تو هسته ده خانه، ده بابت کار دره. بابه چیز مونین شما؟ خبر ندارم، اون آبه مزیا کار داره، آبه مبارک ازیا. تو ببر بابه خو پیدا کو دگه جایه. مو کار داری نه؟ امی اینمی آردو دختر تو، آبه فاطمه نخچی. امروز یک شمار رایی مونه و دیگه شی یک سطل خاک بلی رویم پرتاو کده. تک جا؟ ما مرقم رایی کدوم نه. امروز ما خوب کار نمونه خلاصه. خو خیر. تو دیگه اونجا دیگه گوشه خانه از مس کار نی. توری از یا لا بلیزمه. والله دیگه تو روز از راه را برو دیگه، دیگه خانه از مو روز دیگه اونجا میگه دیگه کی خبر داره؟ حال شما از کارم دینم اینجی. شما ما ده بابت کار داریم. بابت هست یا نه؟ مو بگی دیگه در تو کار نداره. بابم نیه. بابم. کجای بابه تو؟ بابه تو دگ جای دیگه. وان ما بردادم ده پیش ملا، پیش ملا رفتد، کجا رفتد؟ از اونجا رفت، یک دنه رفیقش پیدا شد، رفت دکانای هسته، بس بسکار رفت. ما اینجا خواب وقتا خواب کنیم نمیریم شما. خیر، باین برد خانه برید. ما بابه شاید هم دش یا برو اور پیدا کن، مو کار ضرور داری. گرمی کرد. اگه این اینجا بشیم، گرمی نی، آور. سیکو. تازه آور. تازه آور. دیگه اینی ریم دور کش کدم. ما خموخس مفاهمم، ما عقل درو، مینی گرمیر گرفته. اگر بله چرپایی میشین، خیلی خوب. نه، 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 نه. یعنی مینج در خدمت چی؟ ما شاو روز مینج خواب. کالا است که شما دهان خاتون نزن. کالا، ای کالا کسته بلا یه زی یاد چه بخیر از آجمه. از یاد چی بخیر، ای خدا. و خیر گاگو تو را اشتباه میشه دیگه. یعنی دختر تو. یعنی ما کار کدم. نیر چیکار کردین؟ خوب دیگه. خانه خیلی نه برو. خالتون ده بابیم کار داره؟ آره، ما هم کار دارم. چیز کار داره؟ ما کار دارم، ما هم دو. ما کالا بچیم شو بلده بابه خاطر که ناجای ماجای آرده کالا زی. نه، ای از آجمه، از آجمه. از یاد چی بخیره. از یاد چی بخیر. ای خدا. همیشه. شما خیلی ما ریشخندی منین به خدا. یعنی کالا رو ما اینجا آوردم، لاتر ایسو بیا از گرمی ایسو بیا. خود تو اونجا ملکی و سفید. نه، سفید نمیشه. ما می‌خوایم که سایه آجم همیشه بله سریم باشه. از او خاطر یعنی سایه آجم همیشه بله سر ما. ما کمات سایه آجه دو دور بسا بل سر تو گرمی بود. نه، یه خب باد زد دیگه، ما اونجا خواب داد. می جای از ما جای همیشگیم. ما شوا منج خوانم، روزم ما اینج خوانم. خب. اما شما قدر خوش مایه، باین بیش. نه، نه. نه. قوی جای نیه اونجا. اوس کی دیگه، اور کی را آورده اور اونجا؟ او از مایا. اور قصرین ری کنین بور خانه، اونجا دونلک نبی؟ نه، او ترابل ندره. باین برد خانه، باین برد. ما گفتم تو برد پشلک اندر کلوش ملوش خلوت کو. آها. او خوارزده دستکش موتور خلاص، دمی گرمی دیس میشم بخی میچکنمی. ای دستکش موتور شما نمفهمین. زمستو همی کار مایه تایستو هم. زمستو سعی کو دستا از ما سعی چطور لخشو ما هستن. یعنی می کس نمیله که باد ده یا گرمی ده. زمستو از یخی. پلده آدم تنگه. نه، زمستو از یخی نجات میده ای دستای آدم را، تایستو از گرمی، از باد، از هر چیز. می‌کنه در جایش اشاره زیر. خب موتور هست دیگه. آلی خبر ندارین موتر خریده بابین بلدیم. ای دیگه پرموش چی؟ وای، خوش به حال از تو. آمدن چلای. آها. از بس که رسوا رسوا دختر دریخ ورزده. دختران تو بستهش رسوایه. سعی کو ایش پیش از پیش نه گفتم نه دیگه در میده خانه. خیر، اون الغای دیگه اون فهمه؟ نه، عذاب نکن ما را. نه، میلی دیگه ما پس موری. نه، نه. کار نکنم را. آبی خوب. وای، وای، وای. خانه ما نه، جارو نه. جارو دو، پری روز جارو دو. پری روز. شب پای ارباب از نوسیش بسته بود، شب شب منده. آفرین. باش، بیشت اینجا بیشت. باش، باش، باش. خانه زای چی بیه؟ یا نه، دکن نداره، خب؟ چاکلیت می‌تونه خواستش. چاکلیت؟ او چاکلیت ماکلیت مو نداره. چیز نشو، شما خارجی داره. او خارجی داره، به خدا اگه فرصت چه چونه که ما اور بخری یا او خوب جنجالو دختر هسته؟ پیش نداره، میگه پسم میگه که مو خانه ارباب خیره دیگه، ارباب نام چه مو پولدار مولدار هم هستن. نه، ما پولدار هستیم، سه پول داریم، خدا رو شکر، ولی نخود مخود هم نداریم. نه، یه چیز نداریم، چاکلیت نداریم، نخود نداریم. شیرینی داریم، شیرینی. شیرینی داریم، آره، شیرینی داریم. یالم که از این قدر داره، نوبت نمیشه کدام شی بخوری. آره. او، یه قدر جنجالو ده. دختران تو بسته چه میرخمه؟ بسته نه، اون هاش کشکش تو اشاره خسته. نه، او اون کن. خب، مبارکه بالای تو تلفن جور شد؟ تلفن از ما بیرون نبود. آلوم روز ده سر زمین آورده دیم که خراب شده. او از مؤمنه بود، از ما جوره. اما بابه کوی که دیگه ما ده بابه کار داره. خب، بالای باش ما برو. او ببر ما تراگو چیز بیدیم. یه ده چیز لازم. شما بیشین. ای خدا جانه، بازم شده با یالی تا کرینج بیشی ما زای گشنه شدم، خانه زای چیزم پیدا نمیشه که آدم رو بیده بخوره. کار آمدین دیگه، نگفتم نه؟ ما گشنه شدم، زای خوابم دغدر. نید بینوری بلزی. من خدا چه خوامه. نه، لگو چیز که بوگی بایر بلیز ما خانه زای پیدا نمیشه. نه. تو گشنه نشتی؟ نه. گایا. گایا چند روز؟ بشتم. بشتم، کجا رفته ارباب بایا. شاید هم ده، شاید پیشتر ټق ټق می‌داد، شاید هم ده. ای الی راستی ما زیاد رفت پرسانت نکدم. روپیر شما از کجا پیدا کدین؟ از منی قول پیدا کدی. دیم ده دکان رفته دی. گاو بود. ده دکان رفته دی، ما دی پس ده منی قول. ایر گفتم بر چوشنک کنه. پس یه روپی روش کده. اور چطور تو بال ندیدی؟ خو، همی بابه مایه دیگه حالی. اون ده چی بود؟ تازه هم ده بشم از جام ده. آره. خب بگین، قنجیز ما بگین، خیره، بابه مایه حالی. ما کستم نوسه بابه خیم دیگه. خب، آره، نوسه‌ش کسته. آره، تو کستم مثلا. بان بابه ماماد. بیا بابای. علیکم سلام. اینجی دور بیش بابای. اینجی میشم سره. نه، ای دور بیا، بیا ما پس تکیه میلم. اینی تکیه بعد یک میلم. شما بسته‌ش تکیه درین؟ آره. اینه، بابای تیسری پاسپورت بیلو. آره. خب، ما قنجقه بابی گفتم. یاشی من ننشی خوبی؟ جور باش ورزده، شکر، شما خوبی؟ جوان شما خوبه؟ شکر. نوسیت خوبه؟ خوبه، تو خیر هستی، خوبه؟ خوبه، شکر. بله، خوبی تو؟ شکر بله، تو خوبی؟ جان جور بخیری؟ جان شما خوبه؟ شکر، نوسیت خوبه؟ خوبه، شکر. شما خوبی؟ شکر، خوبی. شکر، خوبی. غنچه بابی خو گفتم که خانه میمو آمده دیگه، اماد بیچاره. کجا رفته‌دی بابای؟ ما دکان سر رفتم، قد یک رفیق ما موی جور کدم. خو، شما هر دو بابای گو دیگه. امو آته کی امدد؟ نه، آته منور امدد. آره. راه بال کد برد. منی سراچه ازو ډاډخ رفته دیگه. آره. آته منور خوبه بیچاره، اونجا مسافرکشی نه، هر روز نفر موبره میره. موی بابی خو که خود جور ننی. اگرچه از ای پیش موی بابی خو ما خودم جور می‌کردم، خو؟ دیگه همو رفیق شی اماد گفت بیا بری دکانای آسیا بری جور کنه مویای شی ره. بابیم دیگه. آره، رفتم دکان آسیا موی مو خو جور کدم، قد رفیق رفتم اونجی. او تو شوقی است موی خو رنگ منه. مو ریش ده نظر شم نه که بابیم جوان منده. گفت ناجه ماجه پیدا نکردین بلده شی؟ نه، به خدا تیز پیدا نکردیم. مقصد آجه مو اجازه نمیده دیگه از اونجی. اگه نه بابیم چندین دفعه گفته، اون ده طرفای بسختا اونجا هم رفتد گشتد. خب بله، مو شنیدی که روپی شمو گم شده، راسته؟ آره بله، گم شده که تا 15 روز، یک ماه پیش، بند روزه که گم شده. خب. آره. آره دیگه، اندمی چندم روزه بود؟ ده 23م دیگه، ده موقعیتای قدر مدر بود دیگه. قدر تیر شد به خیال مو، امو زمانا گم شد روپی بابی. خب. دیگه اون عیدم خون سنت هفته پیش بود، تیر شد. ده عیدم سو سو قدر گفتیم، از مردم پرسان کردیم کم کم. اول خو بابی می‌گفت قد کس نگی نه؟ آره. آره، از او پاس خدا نگاه کنه امو شیخ باشیم، شیخ چیز خو میگه. بیخ امزو رفتد و گفتد که خیر ما اونجا اعلان نم، شاید مردم یافته شه. چند گم شده؟ قدر گم شده دیگه، قدر گم شده. چند است؟ امی بابای چند بود؟ 1 لک افغانی بودک. 1 لک افغانی بابیم گم. پورا 1 لک؟ آره. پورا 1 لک. امی 1 لک افغانی رو مو خو پیدا کردی دیگه. به نظر من شمویه. 1 لک افغانیه؟ آره. از کجا پیدا کردین؟ ایر از قل. ای از مو نیه. ها؟ ای از مو نیه. ای میگه از مو نیه. چر نیه دیگه، امی خو امو 1 لک دیگه. ایر ما نمی‌فهم شمو از کجا گفتین پیدا کردین؟ از منه قل ده تای درخت بود. تو کجا گفتی دیگه؟ ده کجا گم شده بابای؟ از منه قل گم شده که منج ما روپیم گم شده، ما منج ضعف بودم، ما منج پریدم، ما روپیم منج گم شده. راست میگه، ما بابی وقتی که از دکتر آورد، من امی کیز یا کربلایی یا بردد نه؟ آره. گفت که دمونجی ضعف کدد پرده دمونجی. خو حال چی فرق منه دیگه؟ خو، آره، خو، امی ده قل بوده او. 1 لک بود، خوب یاد منده؟ آره. دم وقتای روزه بود دیگه، مردم لزه لزه. وقتای روزه بود، آره. امی هم بولای 1 لکه؟ آره، 1 لکه. خال از مو هم 1 لک نبود؟ 1 لک بود، 1 لک بود، گوشت روز 1 لک گم شده. خو حالی ای نیه؟ نه، او نیست او. شما کجاش خبر دارین که شما نیه؟ مو روپی شمایه. حالی امی 1 لک او بابا، هیچ که از مو نیه. نه، از مو نیست، از مو تو بین قاغذ نبود. خو میگه ای بین قاغذ نبود. او قاغذ رو که ما خودم بین قاغذ اشتم دیگه. نه، بین قاغذ مو نبود. خو صحیح میگم، ما خود منی قاغذ اشتم. از مو که پیدا کردیم منی قاغذ. آره، منی قاغذ نبود. شما که پیدا کردین منی قاغذ نبود، نه؟ آره، نبود. او رو ما خودم منی قاغذ. دیگه بابای. نه. نه، نه، تو سی کو. اصلا موگه که این امیش بود، این امیش، ایش یله کو. امی بود. نه، امی بود ره. خو صحیح دیگه. ریزه که مو پایین قاغذ نشتدیم، نه، تا پایین قاغذ نشتدیم. نه، قاغذ شی میگه که، قاغذ میگه که خودگون از وایشته. این قاغذ از خودگون خیشته در خانه دیگه. آره، قاغذ از من. این منه بکس خو بر کدون، مو گفت منه قاغذ اشتم که خراب مراب نشنه، قند مند نشنه. دیگه به خدا چطور آدمان مؤمن است، خدا شما رو نگاه کنه. خدا نگاه کنه، خدا عمر بده. خیر کنی. نه، علی ارباب ورزده بور شیرینی شیار هم بیدی دیگه، شیرینیت نمیدی تور بستنی بال نی؟ شیرینی بیدی بابای. میگیم نه، 1 لک روپیه یا افیده. نه. ده خو سیل کو چطور آدمان مؤمن هسته. به خدا ده ای زمانه بولای نخچی خیلی آدمای کم پیدا میشه که روپیه یک کس ره بیده، نه؟ آره. به خدا می یک لگه اوغانی گم شنه، بین کاغذ نگاه کنه، بلده ازی که اون یگان هم خوندش پیدا شنه بیده، نه؟ آره. این تو سی کو آدمان مؤمن اینی تو نگاه کده، به خدا خیلی یاره کو نه، بیدی، بیدی. از این پس دیگه روپی موپی شم در جارجای نمنم، صندوق غذا. بابا بیم دیگه، ما هم پیسه ر بیدی که ما استفاده کنم، ما رو نمیده، ما را گم منه. خو آدم پیر دیگه، آدم پیر از گیرش گم میشه، ساو میشه. اون نسخه خو بر که روپی حواله مواله داشت. ره، حواله از باز. او گم شد، پیسه مردم مگه که چیز خو مگه مال خو مکه میگرن، سریع دوز نگرن. اینا لگه مور مور نمیوردی، تمام ماغل را شما چیز می‌کنه. راست میگه. این بوله، این شیرینی تو. گره این بوله نی 500 افغانی اینمیر بیگر دیگه. 500؟ نه. یک لک. بلده اینجا نام خو بدید. ای نه، ما شیرینی ده کار از من نیست، نه ما. ما اگر روپی ده کار از ما بده، مور نمی‌دادی. همور بل ده یک لک روپی 500 تو مور شیرینی دیده؟ اونو 500. 5000 بیدی موره. ده او پول، ده او یک لک روپی گم شده. راست میگه بابای. 5000 بیدی. یک افغانی دم گم شنه. خیره، یک 500 دیگه هم بلیش بیلو. نه، مو شیرینی ده کار از من نه، خودم چی. امور خیره، امور ما میگیم اول میک ندین، اگر دادین هم امور یک 3000، 4000 بیدین. بخی نام بدیه او. نه، چی 3000، 4، 1000 بسه. آها. تو ما میگیم که دخترون از ما هم شیرینی بدین شما. یا لیارت. نه، دخترون نظر ندی. دخترون از نخچی خود تو، ما خود تو دوست درم، خب؟ ما خود تو دوست درم، نخچی می. دیگه مامایم خوب آدمه. این امی یک لک را که تو بخوای ما میدیم، ولی دخترون تو بسیار آدمای خوب نیست به خدا. امروز اون گفتم دیگه که چیز کار کرد. مگین تو دیگه گوشه خنده از ما نگی تو، خیره. ساو شده مام دیگه. ای ندین دختران از ما شکران آتش این کالا درن، کلوش ملوش درن. مگیم نه، اون بلدین نوسه خو چیز بستونن، یا چیز درش نمنده. موتور شم ده خوش تو نو نکته. نه، خوش چیز خوش دیگه. خود خوب بشیم دیگه. آره. نمیگم که بجرگایم، میگم لاغاری. چیز عالی. زیاده، فقط بگو پاشه چلده. بابا چیز میگه. نه، خوبه دیگه، از اینجا چیز هم باشه. اگر چاق بودی ام آدم را رقم رقم نام نه، پربی، لوغور، یعنی چیز. اگر لاغر بودی هم شما آدم را نه، شما چاق شدین کس تو را نمیگه چون خارجی درین. مقصد اینالی شما خارجی درین ولی لاغر لاغر. یعنی حق از مور یعنی تر مخرین دیگه، 5000 وش بیدی، 5000 وش بیدی. مو چیرخم چاق شنی، مو چیرخم چاق شنی. بیگر اینی میر خوارزده بالای بیگر. نه، مو ده کار از من نیم. خیره. مو شیرینی ده کار از من. بالای بیگر. نه دیگه، مو ده کار از من نیم. خو خیره، هر رقم هسته مقصد خوب شده. تشکر، خدا شما نگاه کنه، خدا شما رو عمر بیده دیگه. امو بولیم را خدا نگاه کنه، در کابل اونجا هر در جایی که هسته دیگه. خوبه که مال مردم رو میرین به خدا. مقصد آدم خوبه که یک چیز رفید پیش از پیش اعلان کنه. اینال بابیم این تقریبا 20 روز، یک ماه میشه که سرگردو دیگه. پیش از این که اعلان کنه باید شما بیرید مال یک نفر را. اینالا ما هم یک چیز رفیدم خو، حالی نمیفهم بین از او چیز خلاص چیز خیلی نیه. اونو رفیدم ما هم اعلان نم. اینالی تانم شما مثال کید دیگه، اگه شناخت نسکی، اگه نه ما اون ده فیسبوک می‌زنم دیگه که نخیل افیدم با این ببرین، یا مورم ده اونجا ده منبر اعلان نم که او قابل اعلان که دور داره باشه. هیچ که هر چیز باشه دیگه، مردم ممکنه سرگردوش نه. سلام. علیکم. قربان خورزه، ترکویم کده. ها؟ ترکویم کده برو. دخترون تین سپاس یک دیگه من. خیره دگو. فقط بگی آدم خیلی آوردن یا نمکن. اون عباس کویم کد. ابای مامایم زنگ زد که ما مایم خانه شی. زنگ زد؟ آره. نف خیلی مایم؟ ارباب رو شد. خیرو. خو خیر، حال موری یک لحظه میشیم بیخیم موری. درگاه قلف کردی؟ آره، یک لحظه بعد مایم. خو سه تا مایم موری. اما چرا ما دیم قربان چشم نخواد، فقط بگیم نان مان میده مورا. خیره. دل بگه او. بابای عباس هم ده میگه که بری ده سالون فوتبال امروز. فوتبال؟ آره. سالون؟ حالا یه چیز نه، ما این چیز رفیدم، خب؟ خب، بس ما رفتم، شما بیشین. کجا موری؟ بیشی بابا، بیشی. بیشی تو خیره. آگو چیز میریم خیره خانه چاشت. بابی هم ترس خورده که چای مای نیه، نه؟ او کلگی زیاد خبر داره دیگه که مو یه چیز در خانه گو کس نیه که بیریم، نه؟ ما بلده چای خوردن هم. بله. لفسرینگه. یعنی اینی رفیدو مام. اینال مورم. آبای، دیسکال. بیدی دیسکال از من. منه بولای. راست میگه، دیسکال، راست میگه، دیسکال از من. دیسکال پیدا شد. این نیست خمات مویده. دیسکال از شما چی کسته؟ ما میگم ما اعلان نم کی است، کی است. ما در شما میدیم. قربان خوارزده، میگی ما گم شد، یعنی پیدا. نه، نه، بهش تو از کجا پیدا کردی؟ از کجا پیدا کردی؟ آلی شما رو چیز کس جا ما ایرا آوردم در شما بدیم. ما در شما میدیم کی است، کی است. در شما پول بابی از تو رفیده دمو چابک داد که گفتن می امضای تو، میگه ما شاهدی کن مو پول امضای، ما شاهدی مو امضیه. او دیسکال از از مبارکه. از تو کس تو بوگی بین ازی چیز خلا؟ لبسیرین. لبسیرین میده من از روپیه خبر داری یا نه؟ ای روپی دیگه. از مو خو بابی هم استرالیایی یک روپی گم شده، از شما چیز خل روپی شما خود روپی داره. نه، گرفته مرو. قربان تو چرا تو منی؟ چیز خل؟ اگر اون مور منش سیل کده گرفته، اگر نکته بید ما دک نشو بدیم روپی. منی از چیز خل است که ما ایر سیل بیدی تو دیسکال بیدی؟ مگی من مو تو یک خود آدرس، آدرس. بابای بگی. دگیر چند نه مو امضیایم. مو پس از یک روز تمام گشته. خاک سرم بیدی. تو اگو چیز بگی؟ ما چیز بگی میالی که مگی من مو زیاد دیگه. که از شما که هست. های دیگه شم آمد. یوخ زد او ده کجا؟ ده گلخو در ننداشتی نیسته. ده گلخو شما چیز نیه. چیز پیدا نمیشه. نه، ما نان بلده خوردم. داش واز نکن، لبسرینگم خراب منی. خو این یک نیش لبسرینگ. واز نکو دیگه. نه، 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 قربان، قربان خورزه. او قربان، تو مر از کجا پیدا کردی؟ آلی شما رو چیز از کجا پیدا کردی؟ تازه نمگفتی که تازه چیز خیلی نصیحت می‌کرد. آه، بیخی نصیحت می‌کرد. تو بیدیم دیسکال ما خودم نشون میدیم که من خب نمیگه یا به فاطمه دروغ نمیگه. اینه چل چمرس. و نخچی چل چمرس رو سیل کو. موگه که بیدی ما خودم نشون میدیم چیز خلا. اگر از شما بگین باید چیز خلا. خب گفته دیگه. اگه امی روپی بود منیشی، ما امیر بسته شش شما. سه خدا نه، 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 شما در دست بردارونی، نه؟ خورزه، خورزه واز نکو. اول بگی در کجا پیدا؟ از کجا پیدا؟ اصلا نیست. اصلا شما خوب مفهمین که مو پیسه داری دیگه. آره. در بین دیسکاولا روپی است دیگه. اینمی دیسکاول از آجه مه. بیدی، بیدی، دیسکالی ما بیدی، دیسکالی بیدی. برای خدا روپی رو شده. روپی رو شده، اینی خوب شد. شما شد خوب نصیحت منید که یه رقم اون دیسکاول از آجه بود، روپی آجه بود. بابای بگی، بابای بگی. از توی از وای. اول تو خیلی گفت ما فیدم. ما اینی بنده خدای ما دیدک منه شوپیه میگه تو زاجه مه. خاک سر منه بی آبرویی. تاریخی از این قدر جخشار کردم سرم درد گرفت. نه. بیدی لبسرینگ. این می روپی خو؟ لبسرینگ دسته؟ ما اینا بخشش بگم. روپی آجه مه، اون مو روپی آجه نیست، تو بیل ما تاریخ بگم خو. این می روپی، روپی بابیت یک گم شدد خو. یه ما پیدا کردی، آردیم رئیس دادی که ببری پسی ده امو جایی که پیدا کردی بیلی خو. که مو دیسکاول از مو گم شد. تو دیسکاول خود تو ده پیش از خود تو این روپی از خود انجام. او روپی ما تو خبر ده روپی دیگر ما از جا کدم؟ زیمناخ سودا کدیم مو. بخش روپی بابی تو. تو یال میگی که از مویا. چرا دروغ می‌زنی تو؟ به وقتا کش کم داشته. شما یال زمین سودا کدین؟ آه، ما زمین خیلی سودا کدیم. امو یک دو پتی که بود، یک دنیش سودا کدیم. بله، نه، پتیر سودا کدیم. نه، نه، شما این توره قدر شدی، خس دیر می‌گفت که ای خسر چی که نمی‌گفتین که ما ای خسر نمی‌گفتم، ما چون ای از قربان خوارزه، تو چه پیشتر می‌گفتی که ما دستکال ما فیدو مال مو گوزاجه ما. تو بلده تو کش کم دیشه شد. من میزیم ممکن ما خرید نه، اون رفت زمین سودا. آی بیچارگان. این دستکال روز مو امون روز بازار رئیس دادی خو، آبین بلدیز مو مفت کالا. یک ماه، ای 20 روز گم. ده عید می‌خواست کالا کنه آبین بلدیز مو. این می دستکال در جگه مبارکه ده تای توت من. تو میرس کجا؟ ما دروغ نزو دیگه. یک زر خوب تعریف می‌کردی که آی قصر قدر ما میگم بخش روپیه شما، ما زمین خو سودا کردم، یعنی روپیه شما را آوردم دیدم. تو یعنی ایر او هم کس که قیمت سودا داشت. ممکن نه ده تاو. ممکن. تو چی که گانگی که ما دستکال پیدا کردم؟ ما همی قصر ما، همی قصر ما چی قصر؟ عمل ده بله میلی دیگه کوزاجت نیزی آیا؟ شما هر دو خانواده بعد یک گلی یک گلی رو بابای بگی، بابای بگی نسه خوره. بابای پیش چی مستور روش همی دستکال، همی دستکال آجه؟ تو سعی کن دستکال آجه. آجه پیر دستکال چیز منه، او منی قصوش خل چیز خل. نه، تو بگی همی دستکال از کیه؟ همی دستکال از آجه مست یا نه؟ نه، او دستکال از آجت نیه. تو بالای راست. نه، نه. تا بچه که شرم نمخوری؟ اینی رقم یار دو خو، هر دو خانواده خو یک جای یک جای می‌گیرده خو، اون ما میگیم یا که ده 500 راضی نیه. خوش که یا چیم خو بله کتک تیش سرخ کده. آ توم طرف داری زواکو. توم دستکال چیز منی، این از آجت نه دیگه. کاش که شما خاتون داشتین، بنش راست بود. نه خاتون، تو از اول گفتی ما نه پیدا کدم. یال منکر می نه، چرا؟ چی رقم نصیحت می‌کرد که باید یه رقم کنی و رقم کنی. ما ره ره. تو لعنت کنه در ما. ما هزار دفعه. یک نصیحت می که آدم اول می که یک چیز را افید باید بیدیه. خب. دیگه ای که یک چیز که افید باید آدم سیل کنه، منی ازو چیز خراب. خب دیگه. تو سیل نکدی دیگه. یعنی می پشیمانی رو به خود ما اگه مفهمید که ای منی از پول خو حتما از آجه من بوده؟ نه، گام. نه، نه، مفهمی چیز گپه؟ از بس خاله خوب آدم خو، امو خدا از چی مستور کور آورده که سیل نکده دیگه امو رو. از بس خوب آدم بیچاره از خاطر پول شما رفت زمین سودا کرد. شما زمین سودا، زمین سودا نکده. آره. ولی تو راست بگی، تو این پول جا شد، او پول جا شد. بالا اینی پول که هسته، امو پول که گم شده از شما. آره. آره، اور ما از منه قل پیدا کردی، از او پاس آردیم رفت خانه. اما خو ایر از قل پیدا کردی، از او پاس خانه رفت، از خانه آردیم گفتی ببری پس کی بیدی. اما دان را دمنی دستکال بود، دان را دستکال گم شد دیگه. دیگه امزوم روز تا امزوم روز را هر چیز بود سودا کردی دیگه. او دیگه پول را که در تو بوده، او رم نو زمین سودا کردی. زمین. حالا شما رستین زمین سودا؟ آه، زمین سودا کردیم. در کی سودا کردی؟ در کی سودا کردی نوره؟ ده حاجی نبی. زمینش ده بیخ زمین از ما بود گفته باشی. آره، او دیگه سودا در موقع سودا کردی دیگه. نمو زمین بلورش نیست، بلور چی؟ آه، همون زمین بلور. خب، ما گسوبا آمادم، همونجا بوده که چند نفر. آره، اون مور سودا کردیم ما. بخش از او که روپی شما رو باید بدی دیگه. بخش روپی شما در حال که روپی از خود گنج در خانه شما چی؟ کاش که خونجیگه عرابه تبگر که ای خدای. نه، مزرم بلدیم زوگ ده. آره. انگشتی خو دستکال سودا. بخش هم زود دیگه. خدا توبه، اینه تو الان نه سر زیدی. حال به خدا بد شده دیگه. حال بابای پول در حالی که در خانه بوده. آره، این پول در خانه از خودون چیم، تو کاش که بور سیل مکدی. او ما گفتیم بین زی. او سیل مکدم. او که سیل مکدم، او گفت از آجه مه. یال نگفت. اصلا شما تو را نگید. موج که تو را نگید. یال دروغ برشت امزو خاطر. دروغ بر نشتم. ما معلومات کدوم شما رو گفتم باش نمی پول است یا نه. آره، خوب زرنگی. ما قصه پولت نیستم. آره، معلوم شده. تو در تو دار پیش گیروی که تو نه بابیت میده نه آتیت زره. از رقم موتور تو، از رقم کارت معلومه. معلوم. آرام پیش دیگه. ناق ناق نگین. ناق ناق نمیگی، راست میگی تو. یعنی حال دیگه زمین از دست رفت. خب، ولی بریم ما زمین تو پس بگیریم. نه، او یال نمیده، ما او را اسناد دیده. پس میده عالی. نه، پس میده، ما خودم می‌گیرم اوره. نخواد بیدی او، چون زمینایش ده بیخ، زمینای از ما او بیخی، از ما این قصو بیخی مزاحمه. نخواد بیدی. نه، او میده، ما گفت ما دیگه شم می‌خریم از پس ما. بیخی موش سودا نکنه دیگه. نه، نه، خود 2 ریال پس که بیدی. امیش ضروری بود. والله امی رقم که هست به خدا بد کار شده دیگه، زمینای خو سودا بده. بابا یک کار کن دیگه. ما باشه چی سال مگیم؟ زمینا سودا که اینا ما میگیم که بری، ما زمینا تو پس بگیرم، ما زمیناش پس میگیرم ما. اوز گفت از تو خود چنه؟ اره، از گفت از من میشه. از گفت از من میشه. از این پاس هم قدی بابی خو بگردو که هر چیز گم نشنه. تا بگر بخشش حواله ما از این پاس گم شد، مردم ده غضب. میگم نه، نه دیگه، تا گو چیز گم بله شما نه؟ بزن دیگه. خیر سم میافیده. خب دیگه، خوب شد که بخیر پیدا شد. روشن استون پیدا شد خوارزده. آره، چشمای روشن دیگه. آره، بهتر که ما زمین پس که بگیرم از ما. از ما. امور یک دفعه حساب هم مکدین به خدا که 1 لک پوره است نیست، یک زمان نگین کمی. حتما پوره. نه، پوره دیگه که سیل نه. اگه تو خبر بودی خو رد نمی‌دادی. آره. نه به خدا ما خبر نبودم به خدا تو. خو حتما قسمت شما بوده در من دیگه. آره. ما موتر چلان، خبر درین موتر هم خرده بابیم بلدیم. تبریک باشد موتر شما دیگه. مبارک شنه باش، تو چاکلیت مایلی بلش تید نی. برم یک روز چکر ببر. تو بر موتر روشن کن، ما مایی. شما یک لحظه بشین، او موتر نو تازه یه. ما مورم یک 2 دقیقه گرم چلانم، یک 2 دقیقه بیچنه گرم باید. خوب نادی دست گرم دیگه چیز. تایستو کس گرم نه. گرم باش. هر رقم تایستو هوا گرمه، نه موتر. او باید گرم شنه. گاه دیدی؟ نادیده. گاه موتر چقدر گرم. موتر خیلی خوشه. فولدر، فولدر. نادیده تکی انداخت، گرد تکی بازی انداخت. ما موتر خریدم. بابا بیشین، ما 2 دقیقه پاس. خا، خا. سه، سه. قابو که روپیر گرفته که پیدا شد. خو، لایک ماشم روشن دیگه، روپی مپی پیدا شد، کارایش. آره، جور باشه. نریه گو بیگا مور نان بیدین دیگه، شکرم پیدا شده. بشته ما زمیر یال پس می‌گیرم، یالی خدا برابر یالی چیزم نمن در ما از خاطر روپی ارباب ما تمام.